Destê Mesîh ser we bê, Xwedê we pîroz bike. Em kêro ser rojiyê dan kin, çi wîn rojiyê dûxre bigirin. Pirek însan hene rojiyê şaş digirin, roja bil esl şaş fehm kirine. Fehm kêro ji şûrê Xwedê bixwînin çû rojê dûxre tê girtin. Û şûrê Xwedê jî wek em zanin Mesîh e. Di Quranê de jî û di Încîlê de jî û tu li ku derê dixwaze dikanê ji xwe re biheskê û bibîne di Quranê de Sûret-i Nîsa 171 Xwedê tê de dibe Allah dibe na Xwedê. Allah dibe kelimetehu alqaha ila Meryem. Şûrê xwe dibe kirê çê Meryemê. Feçû kirê çê Meryemê Sûret-i Tehrîm dawd diş xwe re bixwîn çû Xwedê pif ê çê gendiye kir. Okey? Ji te re zmişkiriye şûr bi şûr fehm kim. Okey, fe em ê hiro zanibin em kê çû rojiye bigirin. Li gorî şûrê Xwedê me got Mesîh e. Şûrê Xwedê bî însan li ser erdê. Xwedê û şûrê xwe ve yekin. Încîl Mette 6 ayetê da û şeşê da em kê bixwînin. Heta da û heştê sê ededin. Wendama tasumuna la takunu abisi el-wujuhi kema yef'al el-murauna allazina yaqtabuna وجوههم لكي يظهروا للناس صائمين. مسيح دب... مسيح دبه داغه که روژیا بگرن دبه هانا روشکی خو تافسز مکن پیس مکن ها حضراتم و نظام چی کو یعنی به مرا نظام گشتی که دره و نظام چه و دبه نواکی وانا بن انو الخلقه دمینن هم بروجن دنه عالم اوروپا گی که زانه به روژیا گنده هاتیه که روژیا بگرن اه انو الملات مینین گله علا روژیا ما هاتیه گله علا هم روژیا دگرن ادانا مکافعه خود نو به ملتی داده بند مسیح چه هاوده ده چه تصریح ده که اقول لك الحق اقول لكم انهم قد نال مكافاتهم دبه وان مكافأة خبر خلاص بس تا تشتكر جه خدا رو توار الخلقه مینه تا مكافأة خو ده نوف خلقی دو بر تا تشتكر جه خدا رو تا صدقه خدا تا کلمه که تا که روژه بگره لگوری انجیل ویدونه بری وساکه تزانه به چو مثلا ف لگوری انجیل ته بمشه فگرک ته لکاسی نمینه و اذا تا و دستی صدقه کرن گرک و دستا نزانه به وانوکی اما انت تو فعندما تصوم فاغسل وجهك وعطر رأسك. دوغه تروجيه دگره دبه دستی خوب سرچاوه خوبشو و وعطر رأسك بینه الخوکه ملو بینه خوش تواره ملو سرچاوه تا پاک به نه تا سرچاوه خانه گم آنها گی قجمریه بینی گمیرش تاته لانه دوغه تروجيه بگره نه نه دخه نه و و دخه فوانو بی بینی مریوش تاته هرتوخ له بینی مریوش تاته فمسيح ده بيار بینه الخوکه لانه مره دوغه نه و دخه نه نه دخون دمرن فبینی گمیری پیدا کوه تجي نفس الشيء توانو ده که مسيح ده وانو شاش نه الگوری خدا شیطان وانش تا خوازه لكي لا تظهر للناس صائمين بل يابيك الذي في الخفاء. ده معناته الخلق نامینه تروجه گرته بل جبافکی خو وی تگنده نابینه رو و ابوك الذي يرى في الخفاء هو يكافئك. وبافکی ما کیه؟ بافکی ما بخوا خدا مسیحه. مسیح شوره گنده فحردک یاکل فهاو مدبینه هاو مكافأة مدده ما دوغام هرنجام گنده عزمين بس هذا اونو کیه؟ فمسیح پرشتا حزده که مسیح دخوازه توار ریکه دغره که ریکه دغره جی مسیح بخوا. مسیح شوره خوده و حقی گناه تا دون سر صلیبه هوت حياتك عجر دوتا. فقط دلی تا دخوازه قوپی دلی تا دخه تا وکره در باس به دلی تا عجر بکه افکار تا عجر بکه حیاتی تا تاف دو عجر بکه. او ایزا تا قوپی جر وکر لأما تا سریق و حش کریه تمی ایشید بوش خبر و تشغالا ته جاموی وی ویتشتی حز دکه. اگر اکت زانه به تپسنه مزنبینه تشکر را دده بوه شورنه خواه بوه تشتی دده که. آره فساعتو گیا خوش مسیح پرشتا حز دکه.